وعلى آله وصحبه أجمعين. تدرور سلام تنفيذ شوكيت تدرور خطير جميس تدرور جمعي. السلام عليكم ورحمة الله وبركاته. باشا تنشير الله جلال جوك بيو صفا نفس من جنرات الأبوان تاليك بتزيلة أبوان خاص نكت جميع نتزيلة شبه مسيما في تسجر në pas të kam programin të në finisë të shku vitë dhe vërësimit